ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان مبشر سولنگي. ۽ آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. Chief of defence forces field marshal Syed Asim Munir پاران لبيا جو سرڪاري دورو، فيلڊ مارشل جي لبنين فوج جي commander in chief ۽ deputy commander in chief سان ملاقات، گڏيل دلچسپي جي معاملن ۽ علائقائي سيڪيورٽي تي خيالن جي ڏي وٺ. ملاقات ۾ ٻطرفو دفاعي ۽ عسڪري تعاون وڌائڻ جي حوالي سان پڻ ڳالهه ٻولهه. I S P R موجب فيلڊ مارشل کي لبنان فوج جي دستي پاران گارڊ آف آنر پيش ڪيو ويو. گڏيل قومن افغان طالبان جي افغان سرزمين دهشتگردي لاء استعمال نه ٿيڻ جي دعويٰ رد ڪري ڇڏي. سلامتي ڪائونسل ۾ پيش ڪيل رپورٽ ۾ چيو ويو آهي ته داعش، خراسان، ٽي ٽي پي، القاعده ۽ ٻيا گروپ افغانستان ۾ سرگرم آهن. اهي گروپ ٻين ملڪن ۾ حملن جي منصوبابندي پڻ ڪري رهيا آهن. رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته القاعده جا طالبان سان ويجها لاڳاپا آهن. سڀ کان وڏو خطرو ٽي ٽي پي آهي. ٽي ٽي پي افغان پناهه گاهن مان ڪارروايون ڪري رهي آهي. ٽي ٽي پي کي افغان طالبان کان لاجسٽڪ ۽ آپريشنل مدد ملندي رهي آهي. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته ڀارت سنڌ طاس معاهدي جي ڀڃڪڙي ڪئي، معاهدي جي ڀڃڪڙي جي مذمت ڪيون ٿا. پاڪستان کي درياهن بابت هڪ طرفو فيصلو قبول نه آهي. عالمي برادري سنڌ طاس معاهدي جي ڀڃڪڙين جو نوٽيس وٺي. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته ڀارت ۾ اقليتون نامناسب روين کي منهن ڏئي رهيون آهن، ڀارتي حڪومت اقليتن جو حقن خاص طور تي مذهبي آزادي جي تحفظ کي يقيني بڻائي. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته باني پي ٽي آء سان ملاقات قانون موجب ٿيڻي آهي، جيل مينيول ۾ واضح آهي ته سياسي ڳالهه ٻولهه ناهي ڪرڻي. ميڊيا سان ڳالهائيندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته عظميٰ خان قانون جي ڀڃڪڙي نه ڪئي هئي ان ڪري ملاقات ڪرائي، عظميٰ خان ڀڃڪڙي ڪئي ته مٿان به ڪاٽا لڳائي وئي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته هڪ سال اڳ آمريڪا مرده ۽ ناڪامين جي ڏاڪي تي هو، هڪ سال ۾ جيڪو حاصل ڪيو آهي اهو ڪير به حاصل نه ڪري سگهيو، 10 مهينن ۾ دنيا ۾ اٺ جنگيون روڪرايون، مون کي ڪرپٽ نظام ختم ڪرڻ جو وڏو مينڊيٽ مليو آهي. آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته بائيڊن پاليسيون ٻيهر لاڳو ٿيڻ نه ڏنيون وينديون، بائيڊن دور ۾ غيرقانوني اميگريٽس نوڪريون ورتيون، هاڻي نوڪريون آمريڪا ۾ پيدا ٿيندڙن کي ملنديون، آمريڪا ۾ غيرقانوني اچ وڃ جو سلسلو بند ڪري ڇڏيو آهي. حڪومت ۽ ٽرانسپورٽرن ۾ معاملا طئي ٿي ويا، ڏهن ڏينهن کان جاري هڙتال ختم، وفاقي سرڪار، سنڌ ۽ پنجاب حڪومت جي نمائندن جون ٽرانسپورٽرن سان ڳالهيون ڪامياب. جاري ڪيل بيان ۾ چيو ويو آهي ته ٽريفڪ آرڊيننس 2025 تي نظرثاني ڪئي ويندي. ٽرانسپورٽر اڳواڻن جو چوڻ آهي ته حڪومت معاهدي جي ڀڃڪڙي ڪئي ته ٻيهر احتجاج ڪيو ويندو. اٻاوڙو ڀرسان بس مان مسافرن کي اغوا ڪندڙ وڌيڪ هڪ ڏوهاري پوليس مقابلي ۾ مارجي ويو. سنڌ ۽ پنجاب پوليس جو ڪچي ۾ آپريشن، ڏوهاري گل حسن لولائي مارجي ويو. مارجي ويل ڏوهارين جو انگ وڌي ٻه ٿي ويو. بس مان مسافرن کي اغوا ڪرڻ جو سرڪار جي فرياد تي ڪيس داخل. کنڀڙا ٿاڻي تي داخل ڪيس ۾ 24 سڃاتل ۽ 4 نامعلوم ماڻهن مٿان ڪيس داخل ڪيو ويو. پنگريو ڀرسان گهر کي لڳل باهه وسائڻ دوران هڪ ڄڻو سڙي فوت، ڳوٺ ڪرشن ڪولهي ۾ گهر کي باهه وڪوڙي وئي، گهر ڌڻي نوجوان چمن ڪولهي باهه وسائڻ دوران سڙي زخمي ٿيو، نوجوان گهر ڌڻي حيدرآباد جي سول اسپتال ۾ دم ڏنو. چڪ ويجهو مهر ۽ جتوئي خوني تڪرار تان هٿياربندن هٿان نوجوان قتل. ڳوٺ آرائين بلاڪ ٻاهران هٿياربندن فائرنگ ڪري نوجوان محمد صالح مهر کي قتل ڪري ڇڏيو. هڪ ڄڻي جي قتل بعد ٻنهي ڌرين ۾ هڪ ٻئي مٿان جديد هٿيارن سان فائرنگ، علائقي ۾ خوف پکڙجي ويو. دادو ۾ ناري کي مبينا طور اغوا ڪرڻ جي ڪوشش، مزاحمت تي ٽي عورتون زخمي. شهباز ڪالوني ۾ 17 سالن جي امبر پنهور کي هٿياربندن گهر ۾ داخل ٿي اغوا ڪرڻ جي ڪوشش ڪئي. مزاحمت تي ناري امبر پنهور سميت مسمات دادلي پنهور ۽ مسمات فاپل زخمي. متاثرن جو عورتن سميت پاڪ ڪتاب کڻي احتجاج، جوابدارن جي گرفتاري جو مطالبو.